مركو أمد الصومال هالحديث عن وحني قاعدي FBI يعني حواي FBI وخف قدتكو إلى لها يا وين إلك هاد وحق إلى له إلهك إله سبحانه وتعالى إلهك عبسو حفيسة الوفو ديسي دا عدد هاو خيانة هسميني بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته مركلة كل انتوا وانا ونعكسان إذا لعنتين با ميال بوا دلدك جوكتان يسي والبوض نوت داون إسان هلكن دبعان ويوتوبكا ليبان كولو أنيقون وحانا ليبان وحيلي جوكا إسلامر كانا هلكن آن شاكو قوني هما وريسي حيسانة kulayl yaran ayaa mujaajilistaha aan baxay shanka sujaac oo isagu ah nin dadka Soomaalida ah ay runtii aad u jaaliyeen bal markii hore aan aniga idinka ku soo dhawayno shanka barnaamijka aan shanka ku soo dhawow YouTube ka liban kuuri masha Allah manta aad iyo aad faraxsanahay bismillaahir rahmaanir rahiim saaxibkeygi liban kullu aad iyo aad u soo dhawey wuxuu ugu dhiirigeliyay YouTube ka masha Allah manta جنن كيسو آتي هذا يوسو دبي فرحته وحفيز كيس إتاي ما شاء الله سومالي بيني مركو هريسن دمان تيني واني سلامي انتي مقال إيموقال إي أركان انتي كسايان انتي أي كسينين الدنيا المال على ماشي كجوكتين واني سلامي أهلا وسهلا ليبان سو دواو أهلا بسطاي وانا عبرتي كاقب هاد عليني فرصدان قالي قاها أتركا يقول أقاذنش ان شانكو نحرمينا كوب الله حق السياسة ما دام عطاينين اكتفيست اه تطمنا يسيبوني بغانا دوات دورو شوينكي بناديريها كاقبصو ما مقارا الحمر الوحاد جبتين الريبان اي ضبطا قاركود اي قارين الى ضدك قاري حبار تمان او اي خبار قارتو قوائل كان دبعنا ديقا سيفي عن ويقان رأيقا قبرنا اسكسو ضدبتو قاركي وحبنا عن دورو شوينكاسي محي كل موغتي والله بسم الله الرحمن الرحيم أنا يومك وهريسو دتك بنادري وحان يعني قوانينا أو شيءا سياسة دن إن إسكاج فربح إسكاج بحان سبب تحيط هاي يعني ولي معناها يعني حكومة معركتي سيدي حكومة دي أو هري أو محمد زياد برا عمل وأتكيد معها مركز مقدشو واركوينا dila ka socdo araxa ka socdo dhiba ka socdo markay xamar nu xaal u yaqaani yani dad masakiin ah waxa siyaasad iyo waxa sneed dhaxgelin dad ahlu diin oo siyaasi waxa sgelin markay ani waanidi waxay iga tahay in xamar siyaas ah gelina iska dhaaf laakin taasna ka dhex galo taariikhda Soomaaliya sida dad badan ay ogeyeen qaar badan oo xamar waxa jira soo dagaalamay xurriyadda Soomaaliya haday noqon lahayd ururkii SYL qaar badan oo kamid ah dadka banaadiriga dawladda ka dibey bizaati ka ankara haday waxay lahayd saraakiil badan dad wasiir ah umad runtii door weyn ka ciyaartay dawladda nimada Soomaaliya marka maanta inaad tiraahdo iska fariistaan miyaanay liidnaan adiga xaggaaga ka imaanaysaa ahayn aniga waxaan fiirinaa maslaxadu guud oo macnaha dadka banaadiriga ah waqtigaasi dowladda asti maxamed siyaad bari jirtay macnaha dowlad oo waxay ahayd sal ballaaran oo adag markasta oo aad iyo aadna yacni dowlad maxamed siyaad bari ay aragtay gadaari inkastoo ay burburtay laakiin hadda yacni bisraaxan محمد دي لاي دولت وحين وقتي محمد سياد بري يعني كرسي ملقاني جرين كرسي ملقاني يعني هذا يعني حكم كي وحون نخدي إن لسو دلو كرسي أوكي شانك ما هذا كان كذا ما يصير حكم كي وحون نخدي إن لسو دلو كرسي إن لسو دلو هنا كتير لكن وقتي قاسي وقتي محمد سياد بري هو عايز دوتنك يعني خوفك محمد سياد بري هدو له أن الشخاء ربا محاكسي اللي يجري نيم وليبو ماشو كو هبونيا الجيجري نيكي عيد معمول كره عيد نيم الجاي كي معلن معلن نيم الجيناي كي دكتور نيم الجيناي ساسي كي ارتست نيم الجاي هاي لكن هذا يعني كرسي او قدم بخل كون دولار على اسمع واي بحر ان انا كويتي دور شهاده قصوت انكسو لا شيغي اني بدي سو غبا غبودي ان اديكو ما امسنتاي dadka banaadiriga ah in doorashadan ay noqotay fidno aan dhexdooda qaatay oo qabaailka banaadiriga ah qorto isu gelisay oo inay mushkiladdu u horseedto ma weeyaan wax natiijo soo saaray tabaan macnaha hortu ma ku horeeyso qorti luqunta waa isku gala sababta isku gala waxay tahay yani kursiga lacab waay ma kastee
marka qof waliba oo wuxuu rabaa uu maamul qabsado ama kursi uu fadhiisto inuu macnaha guryo dhisto iyo waxaas. Marka haddii daacadnimo ay jirto oo macnaha qof waliba oo shacabkan Soomaali wax u qabanayo wax u tarayo way fiican tahay, laakiin nin hadduu kursigiis uu fadhiisanayo oo lacag helayo maxay tarey? Wax ma tarayso. Marka aniga ra'yi ahaanteedii iyo naseexad waxaan u jeedihaa, ilaa ilaahay subxaanahu watacaala oo xalka keenaayo oo dowladdii adkaanayso oo ciidamadeedii hadda macnaha dowladdu arkaysin yacni wasaaradda macnaha bangiyadu ma shaqeeyaan, makasti korontadu ma shaqeyso, wakaaladda biyaha ma shaqeyso, isgaarsiintii ma shaqeyso. Macnaha haddii xukun ay adkaato oo aada u fiicnaato, markaasi aan ka koob waa geli lahay xukuumadda maamulaha qabalahay. Waxaa jirta mar dadka duqaytada reer garadka ah ay la kulmaan ra-iisul wasaaraha jamhuuriyadda Soomaaliya Maxamed Xuseen Rooble, mar uu la hadlayay una sheegay in isagu aan wadan qof, sidoo kalena si daacad ah maratay rabo inuu qabto doorashadooda, ayaa waxaa jirta erig uu isticmaalay oo ahaa intaasoo gambar ayaatiin. Gambarkan ma qabaa'il banaadirka ka mid a magaca gambar la yihahdaa, qabaa'ilka banaadirkan waa intee qabiil, maxay iska leeyihiin? qabaail banaadir waa badan yihiin tirahaan iyo magamagawaxaa jiraan shaanshiyo, asharaaf, camuudi, bandhabo, moorshe, maxaan ku dhihi lahaa aada qolo kalena markay degaan waxay degaan magaciisii baraawo. Marka camal waxaa kamid ah haatim, waxaa kamid ah asharaaf, shaanshi, maxaan ku dhihi lahaa duruqbo, gaameedle, shukureero, heermaayo, aaday u badan yihiin. Marka erga gambar intuu kasoo galay gambar muxuu yahay? wallahi gambar mumkin waxaa laga yaabaa anugu waxaan unaqaana gambar 12 koofi oo banaadiriga ah waay. Okay, hadda dadka soo baxay kusoo baxay kuraasi banaadiriga inta la yaqaano waxaa ka mid a Maqsuumi oo iyadoo ahayd safiirkii Soomaaliya ee Pakistan fadhiyay, iyo Shariif Cumar Jaag oo isna dhowr jeer guddoomiyena kasoo noqday degmada Xamarweyne, haddana soo baxay xildhibaan ahaan. Adiga marka aad fiiriso banaadiriga dadka banaadiriga ah soobixitaanka xildhibaanadan cusub, ma aqbaleen, ma ku qanacsan yihiin, mise weli ex baa jirta? wallaahi weli macnaha exaa jirto haya. Waxaa kamid ah macnaha waxaan ku dhihi lahay wax oo macnaha waxaan ku dhihi lahay qalbi maisku furno. Haddii qalbiga isku furan yahay oo macnaha si daacad haddii layahay oo midnimo wax qabsi ay tahay, markaasi niidu waa la isku furi karaa. Laakiin hadda nin waliba ad waxaa arkaysaa dad badan oo facebook soo joogsadeen oo liscaynoyo anakaaniyo badan. Marka waxaa jiro qalbiga maisku furno. Waa garta. Okay, waxaan rabaa bal inaan wax kaa weydiiyo qofkana daawanaya ee aan runtii aqoonin taariikhda dadka banaadiriga ah iyo horumarka dhinaca dhaqaalaha ee ay Soomaaliya doorka lixaadle ka cayaareen hadday noqoto dhinaca ganacsiga, bal maxaad nagu sheegi kartaa ganacsatadii beri samaadkii magaca lahaa ee banaadiriinta ama dahabka ka shaqayn jiray? Maya banaadiri maasha allah horta ku dad magac leh waaye. Xukuumaddii Maxamed Siyaad Bare waxaa ku jiri jiray dad badan oo heer xamar ah. Waxaa ka mid ah maxaan ku dhihi lahay ilaa had ilaa yoomina hada ku jiraan oo magacyadooda waxaa ka mid aan tirsi jirnay wasiirka dooxaha Jubba Xabiib Maxamed Xabiib, wuxuu ahay Gabilcad oo khaasatan wuxuu dhistay qabiilka Durugbo, iyo dad badanoo ku jiray oo shaanshi ah oo wasaaradda gaashaandhigga meelo badan bengiga ka shaqey jireen. Yani dadka banaadiri waa dadjeneraalay ahaayeen ilaa hadda ay joogaan oo magacyadoodii aan kasaayo. Dad badan ayaa kamid ah xukuumadda Maxamed Siyaad Bare oo aad iyo aad rag oo aad u tirsan ay ahaayeen. Okay, hadda maadaama Soomaalida inteeda badan ay banaanka joogaan oo dagaalada ahliga laga soo wada cararay, sida caadada ah dadku marka ay meel yimaadaan waxaa qasab ah inay jaaliyad isu aroorsadaan oo ay hogaan leeyihiin. Idinku jaaliyaddiina ka baraadiri ahaan marka la joogo halkan ma is aragtaan, ma kulantaan, oo munadaba ma leedihiin urur calaam? Maya aniga macnaha wax dadkan mana dhexgeli marmar bisfeed dugaas aan ka hadlaa, mana dhexgeli aan waxaan siyaasadii iyo waxaas,
لكن ما أنت سحبكي تاي أو كوجو شرفين تاني كلام سياسة السيدة ما بدح قلب يعني لكن ما دام هذه أي ورثتي يعني سؤالك هذا أو بناديري معرفتي ضد أو آدي آد واحتر هواي لكن هذا حل هذا الجرو يحل قاسي لو مرتبي كليين مركي عن بهايو وحنا فرق شنينا يعني وحلاقيا وخفكي هدو الشرحه وكرسي وفنيسته والله وقال سنة قصة عجره قرحة عجره واقف شنكا أن طبعا إنه حد هاي ما شاء الله تبارك الله مدة بدن أن صوماليا أن حكوا قالوا مرحلة بدن صومري أن خبيرنا ونقوم كرا مركا أي تماذا قال لنت التاريخ ذا أن أذيك أقال شهادة الصومالية أنتي أي بسنايد يهدى بربركي يحلق هذا اللي جاكم مركا لفيري هذا فيروس سومالي حقي وسعتها بس لا ما حق فهم حقي ودن وسعتها لا والله هذا ودن كدي ان فيري وضعي جالي وضع حنو وسعتها واد الحنو او شعب كانه يسوهن مصلحه وايو معناها مركي اي جست داعد نمو قف ولي بهرتكو حكم كراي وحافي عن انه شعبك ودنايو هذه قف أو يعني يقولوا جديدس أي تاي إن معناها وحلو أما قولي أو بيسلو شعب واحد مميز واحد نتيجة جاريان ما جفته ونحن كان مصلحة ديس دم شعب مكرم كل سنة حقوقتي بخلكم دولار حقوقتي إنه بخل كاس العك زيادة هلو نفسي مركز أنا حالا يدتك أو معناه واحد ما ملايان قف ولي أو مال مسؤول أو كياي وحافي عن إنه إلهي كعبصه حكونا خوتي مالا مسؤول حتى عسكري هاو داعت هاو لكن كو داعت نمدو حال روا ما لحظة قولنا كو هو سريس من ملحويني إلا عسكري هذا ملحوينا داعت ويهي وزير الوزارة وكدايسا يعني حولي ملحويني داعت واي وليه أسكنا داعت ونخا والوزارة يا وحيكم إلا و يعني قاشان ليجي كل والسهوس ما أنا نقول بخوف خوف كوريا وفيرنا ما قلت سمالي ذا سدي دولة دي هراي وبرتاي كل واحد نقطة سياسية ما شاء تكتبة سياسي لا بقى سدح سمالي كل ما وحور مخلي كتابة على كارت وعي وكاد ليه السياسة وحي كلا تاجران قربو القار مدحونها أي تاجران كونا رئيس الوزراء كونا مامور قولة ذا كونا لا بد أن تبين أيضا مجرى. ألي شنكا سجاء حال ما دام تقف معروف ولا يغني. يا تاجر صدق. أنا والله بين مشي ذي. أنا وحن تاجر قف وليبو ومصلحة ومد في رناي. أي قبيل كروها ونشتو. مصلحة ضد كمساكينتا. مصلحة الشعبك. مصلحة ودنك. أدو خوف كاس الداعد وياي أنا وتاجر. لكن هذه هي تاعي يعني جابك ببوح يقول بس المال اللي بدك جيسه كاس متاجره وهي ظلم وهي مسؤوليه وشيء وحقات وين حتى اصحاب رسول الله مركي لهم كالي وحكومه ودي جلين ما يدي جلين بس حتى بري حلبان هذا فدرالكا برلمان الصوبه الصوماليه سوغريا بدل كود وان صدرت ولي انك سترجعك ودمان waxa muqata amar rajow waxa jirta in mar dhow ay kabsoobi karto hadii la soo gabagabey xilmanada seen jamhuuriyadda Soomaaliya ay yareeyto madaxweynaha cusub adigu yaats leedahay bal fursadan isaga ku haboon soo bixi kara ama ay kula tahay wallahi hortako waxaan nasiib waay madaxtinimada nasiib waay waayo mulkiga iyo madaxtinimada iyo qisada ilaahi wuu tu'izzu man tashaa wa tudhillu man tashaa وتنزع الملك ممن تشاء قف كرمانك وكخاذ ملكي يا ملحت نمدا مركا عدي نخن يس اله او لكن اله وحنك تو هنا قف ولي قف او اله كبقاي وشعب كان حريصنا انه اله كان اله كان اوكي ان شانك حتى لو حيلتينا نسو كارني قبل قبل دي برامج كور انت ان كبه محاد بل قلب قالك غوخيو اسلاد هاي ويران وجعلنا لنا ددك الصوماليه اللي وداكت والله ددك الصومالي انا هذا مجعلهاي وحاني دردار ما اله سبحانه وتعالى ابسليسي قف وليبو مسؤول ايه ومال مسؤول لو دغي الهك عبسودو ددك الهي هو عبس الهي هو عبسودو هذه الدوله مال مسؤول كاغ ديكتو خيانها سميني ها وحي الدوله دي كو ديرتو هو شاد قبو اتخ الله الهك عبسودو
هل حديث عن دتك وشيغا حديث كان سوحوا FBI أو كل جرو صح هذا أمك أنت نجوجنا كل يوم مرمل هان كذا قف عيور كويسما قف عدي عيور كويسما إلهك يا يجيدو الله الله يجيدو مر قف وليبو إلهي هك عبصون هدي معلن أتاي سفي عن وحودي هدي تختر أتاي خيانها سوبيني دتك عرب الدعي هدولنا فرمشيها فورت فرمشيها هاسي يعني هاي سنين بس هل دعيها كينين إلهيك عبصون بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته مركلة كل أنت وأنا وناكسن إذا لعنتين با مال بعض دلوقتي كجوكسان يسير بعض نضع ونزال هل كان دمعا ويوتيوب كليبان كله أنا جنوا هنا ليبان وعلى جوجا استمر كنا هل كان عن شركة جوني هم ورئيس في سنة كل اللي أنا هي متجلي استها عن بهاي شنكا سجع ويسوى ننتظر كسمالي ده هي أي رنتي آدي جاريين بالمرة هري أنا أني إذا كبر كسر دو إنه شنكا برنامجك إن شنكا كسر دو يوتيوب كليبان كله ما شاء الله ما أنت آدي أذب أيام فرحتنا بسم الله الرحمن الرحيم صاحب كي ليبان كله آدي أذب يسود بي وحودير قلي يوتيوب ما شاء الله ما أنت جنن كيس آدي أذب يسود بي فرحته وحفيز كيس إتاعي ما شاء الله سومالي بيني مركو هريسن دمان تيني واني سلامي أنت مقل إيموقال إي أركان إي أنت كسايان إي أنت أي كسيني الدنيا المال على ماشي كجوكتين واني سلامي أهلا وسهلا اللي بان سودا بابا أهلا بابا سنتهي وانا عرفتي كاقا مهد عليني فرصة دان قالي قاها يا تركان يقول قادلش إن شاء الله نحن روينا قب الله حق السياسة ما دام عطاينين أكتفيست تتكون عجيب ولي بغانا لوان دورو شو يكي بنادريها كاقب سوما مقارا الحمر الوحاد جبتين الرابان إيه ضبطن قاركود أي قارين إلا دلتك قاري حبار تمان أو أي خبار قار قوائل كان دبعنا ديقا سفي عن ويقان بل رأيقا قبر كان سكو صوت ضبط قاب كي وحبنا عن دورشون كاسي ما هيكون موقت والله بسم الله الرحمن الرحيم أنا يومك هو ريسو دلتك بنادري وحان يعني قوانينا وشيقا سياسة دلن إنه إسكاق فربح إسكاق بحان سبب سبب توحيتها يعني ولي معناها يعني حكومة معركتي سيدي حكومة دي أو هوري أو محمد سياد بري عمل أو أتكاد معها مركز مقدشة وأركوينا ديلا كسعودو أرحا كسعودو ديلا كسعودو مركز الحمر إنه حلو يقاني يعني ضد مساكينة وحان سياسة وحاس نتحجلين ضد أهل الدين أو سياسة وحاس جلينين marka ani waanidi waxay iga tahay in xamar siyaasaha gelina iska dhaaf laakin taas aan kaana xaqalo taariikhda Soomaaliya sida dad badan ay ogeyeen qaar badan oo xamar waxa jira soo dagaalamay xurriyadda Soomaaliya haday noqday ururkii SYL qaar badan oo kamid ah dadka banaadiriga dawladda ka dibay bizaati ka aan kara haday waxay lahayn saraakiil badan dad wasiir ah umad runtii door way ka ciyaartay dawladda nimada Soomaaliya marka maanta ina tiraahdo iska fariistaan miyaanay liidnaan adiga xaqaaga ka imaanaysaa aniga waxaan fiirinaa maslaxa maslaxada guud oo macnaha dadka banaadiriga ah waqtigaasi dawladda asti maxamed siyaad bari jirtay macnaha dawlad oo waxay ahayd sal balaaran oo adag markasta oo aad yaabna yani dawlad maxamed siyaad bari aragtay gadaari inkastoo ay burburtay laakiin hadda yani bisraahan محمد ديه لاي دولد وحين وقت جي محمد سياد بري يعني كرسي ملقدين جرين كرسي ملقدين يعني هذا يعني حكم كي وحاول نخدي إن لسه ديلو كرسي أوكي شان كي ما أنت ما هذا كي كذا ما يصير حكم كي وحاول نخدي إن لسه ديلو كرسي إن لسه ديلو ينقطع لكن وقت جاسي وقت جي محمد سياد بري هو عايز دوتنك يعني خوفك محمد سياد بري هدو له أنا شخص ربا محاكسية اللي يجري نيمو ليبو ماشو كو هبونيا قال جيجري نيكي عيدن معمولي كره عيد نيما لجي كي معلنا معلنا نيما لجيناي كي دكتور دكتور نيما لجيناي ساسي كي ارتست ارتست نيما لجي هاي لكن هذا يعني كرسي او غدنا بخل كون دولار خلاص لعب واش بحرب ان انكو ديب دورشن هاد قصوت انكسو لا شيغي اني بدي سو غبا غودي ان اديكو ما امسنتاي dadka banaadiriga ah in doorashada ay noqoto fidno aan dhexdooda qaaday oo qabaailka banaadiriga ah qorti isugu gelisay oo
إن المشكلة من وهر سرتموي أنا وإحنا تيجي وصو صار. طبعاً معناها أرتكو ماكو هريسو خورتي اللي قمت على سكو جلا سببت سكو جلا وحيتاعي يعني كرسي اللعب واي ما كستي ما خف ولي حربة أمام وخبصة أم كرسي وفديستو إنه معناه قولي ديستو هي وحاس مرك هذي داعد نما إجرتو ومعناه خف ولي شعب تان صومالي وحو قبنا وحو ترايو وفي عنتاي لكن من هذا كرسي يسوق في دي سنة والعك هلا ما يتري ما واحد ما تري يسوق مركا أنا رأي هانتي نصيحة حاوم جيليها إلا إلهي سبحانه وتعالى وحلك كينا يو والدولة أتكان يسوق وعين المدادي هذا معنا دولة واركوسين يعني وزارة معنا بنجير مشاقيان مكستي كورنتو مشاقيس وقالت بيها مشاقيسو إزجار سينتي مش غايسو معناه هدي حكم أي أبكاته أدي وفعناته مركزي عن ككوبا قيل لايو حكومة ما أمرا قبلها بعد هاي احتمال أن تدك ضغيت له أن يرجعتك أي لكل من رئيس الوزراء في مريدة صومالية محمد حسين روبلة مر ولا حل لي ولا شيء إن سواء وذن قف سدوا كلنا سد عدة ومارت الربيع وقبت الدور شضط أيوة حاجة أريك واستمعلي أوها أنت هصوت جمبر ياتين جمبر كان ما قبائل بنادير كمدة ما قع جمبر لي هذا قبائل كبنادير جنوا أنت قبيل محيس كريه قبائل بنادير وبنين هترهان يبغى ما قع نور ما قع أبو حاجنان شانشيو الشرف عمودي بندبو مورشة محمد قديلا هذا قالوا كلام مركي دجان جوحي دجان مجيسي براو مرك عمل حاكمية هاتيم إن حاكمية أشرف شانشي محمد قديلا دروبة جامد له شكريرو هرماي هذا وبدينين مرك أرجع جمبر أنتوا كسبلي جمبر بيه والله جمبر ممكن على جوا تو أنا كح أنا كان جمبر توان يلا وذ كوفي هو بنادري جه واي بنادري أوكي هذا تتكسب بحي كسب بحي كراسي بنادري أنت اللي قالوا حكم إذا المخصومي أو يدو هيد صفيق الصومالي باكستان فدي إيو شريف عمر جاك وصنا دور جير قدومينا كسو نغضي التقمير أحمر ويني حتى أن صوبها اللي بانهان أذيك مرقى فيرسو بناديري قددك بناديري قاها أن صوبعتانك اللي بانهان العصو ما أخبالين ومكوقا نعسيين مسي ولي إحبا جرتها والله ولي معناها إحا جرتو هيا وحكم إذا محانا وحنقل هلاي وح معناها محق لي لا قلبي مسكفرنو هذه قلبي مسكفرني هاي ومعناها سدا عدد دي لا هاي ومدنم وحقبس ايتاي مركز نيد وعلى سفر كرا لكن هذا نمول بعد وحركيسا ضد بدن وفيسبوك سو جوكس زين او لس عينو انا كان يبدن انا كان يبدن انا كان يبدن مركز وحاجرو مش قلبي مش فرنو. وادرت أوكي إن بحرة بل إن أنا حكاوى ديسي إن قف كان الداورية يعني رنتي أقول تاريخ ده دتك بنادريجا إيو خورمرك لنا على قالها أي سوماليا إن دور كل حد لك عيارين إن هذين قطرين على جناسنا إن بل ما حد لو شيء قرتها كان حسد تري برسماتك إن مقع عليها بنادريجا عمل ذهب ككشغي ما هي بنادري ما شاء الله ورتكو ضد مقع للهواي إن حكومة دي محمد سعد بره وحاكو جري جري ضد بدن وحر حمره وحاكميد محاكو دي لاي إلا هاد إلا يومنا هذا كتران ومعدود وحاكميد وحاكو ترسي جرني وزير كدوحة جوبة حبيب محمد حبيب وذات وحو هاي قبيل عد وقاسة وحو رشت قبيل كدروبة إيو ضد بدن وحاكو جري وشايشي وطارد قاشان ديقا مال بدن بنجي كشقي جرين يعني دتك بناديري ودتك لا عسكرت وكر جنرال يتعاين إلا هذا يجوعان وما قاعدوا كسايو دت بدن أيه في مثال الحكومة دي محمد سياد برق وآدي آد رك وآد وترسل يتعاين أوكي هذا ما دام السؤال اللي أنت بدن يبدونك جوعان ودقال ده هلقا لقى سو وضع عري إن سلعة هذا دتك مرك إيميلي مالان وحقسب أخ إن الجارية سواء الرسولان وهو قال لي إذا كنت جاري الدين كبرادري هان مركز جوجا هالكن
أركتان ما كرنتان أو منظمة ملذين بر على ما يعني معناها واحد ذكى وذم مدة دحجلي مر بس في دوجاس عن كهادلا مدة دحجلي أنا واحد سياسة دي واحد لكن ما أنت السحقية هاي أنا وشرفين تاني كلام سياسة السيدة ما بدحجلي بعنيه لكن ما دام هذه هي ورثتي يعني سؤالك هذا أو بناديري معرفتي ضد أو آدي آد واحتره هو لكن هذا حل هذا الوجره يحل قصي لو مرتبي كليين مركي عن نهايو وحنا فرق شنينا يعني وحلاقيا وخفكي هدو الشرحه وكرسي وفنيسته والله وقال سنة قصة عجرو قرحة عجرو واقف شنكا أن طبعا إنه حتى هاي ما شاء الله تبارك الله مدبض أن صوماليا الحكم قالوا مرحلة بدن صومري خبيرنا والنقم كرا مركا اعتماد قال انت التاريخ ده ان اديك اوغانشانا الصومالي انت اي بسنايد يهد بربركي يحل هذا الجو مركا الفيري هذا فيروس الصومالي حقي وسعتها بس لا محف موقض حقي ودن وسعتها لا والله هذا ودنك هدي ان فيري وضعي جالي وضعي حنو وسعتها واد الحنو وشعب كانه يسوهين مصلحه وأيو معناها مركي أي جست داعد نمو قف ولي بهرتكو حكم كرايو حافي عن إنه شعبك ودنايو هذه قف يعني ولو جديدس أي تاي إن معناها وحلو أما قولي أو بيسلو شعبك وح مميالو وح نتيجة إيقاريان مجرتو وإنك مصلحة ديسي دن شعب مكرين قلت لهم حقوقتي بخلوكم دولار وحقوقتي إنه بخل كاس العك زيادة هلو نفسي مرك أنا حالي ضدك أو معنا وحما ملا يعني قف ولي أو مال مسؤول أو كياي وحافي عن إنه إلهي كعبصره حكمنا خوتي مال مسؤول حتى عسكري أهاو داعت أهاو لكن كود داعت نمد وحال رما ما لحظة قلنا كوه بسريس من ملحويني إلا عسكري هذا ملحوينا داعت وياي وزير الوزراء وديسها يعني حلي ملحويني داعت وياي وليه أصلاً داعت ونخا الوزارة يا وحيلو إلا يعني قاشان لي كل والسواس ما أنا نمر بخوف خوف أو كوريا وفيرنا ما قلت سمالي ذا سدي دولة هراي وبرتاي كل وحي نقطة سياسية ماشى تكتما سياسي لا بقى بسدي سمالي كل ما وحور مخلي كتما مالك كرتواي وكاد ليه السياسة وحي كلا تاجران قربو القار مدحونها أي تاجران كونا رئيس الوزراء كونا مامور قول هذا كونا لا بد أن تبين أيضا مجرى أليو شنكا سجاء حال ما دام تقف معروف ولا يغني يا تاجر صدق أنا يقول والله بين مشي غير أنا يقول حن تاجر قف وليبو ومصلحة ومد في رنا أي قبيل كروه ولشتو مصلحة ضدك مساكينته مصلحة الشعبك مصلحة ودنك أدو خوف كاس الداعد وياي أنو تاجيرة، لكن هدي هاي تاعي يعني جابك ببوح يقولي بس المال دي بدي جيسو كاس مكو تاجيرة وياي ظلمي وياي مسؤولية وشيء وحقات وين حتى أصحاب رسول الله مركي لهم كالي وحكومة ودي يجرين ما يدي يجرين وادس حتى بدي اللي بنا ذا فرقة برلمان كوسو سوماليا سو كريا بدو كود والسو دارت ولي إنك استوجرام كوردي من الوحى مغطى أمر الجو حجرت إن مرلو كبسومي كرتو هدي اللي سوقه بقبيح اللي منا سن جمهورية الصومالية هي اللي تمنح وين عصب أديكو يات ليه هاي بالفرصة دان يسوي أكو هبون صوب يحكرا أما أي كرة والله يرتكو وحن نسيب وعي ما رح تني ماذا نسيب وعي وعي ملكي إيوه ما رح تني ماذا إيوه تزيد إلى أديوه وتعز من تشاء وتذل من تشاء وتنزع الملك ممن تشاء قف كرمانك وكخاذا ملكي يا ملحت نمغا مركا عدي نخن يسو إلها لكن إلهي محنكتو هنا قف ولي قف وإلهي كبقاي وشعب كان ونحريسنا إنو إلهي كينا إلهي كينا أوكي أن شانكا حتى وحيلتين أنا سوكارني قبل كبدي برامشك قور إتقان كبهي محال بالخلبي قادة كبقوحي وسلا ذا هاي ويران واجعلان إلينا ذاتك الصومالي ذا اللي وذاكتو والله يددك الصومالي أنا هذا أمجعل هاي وحاني دردار ما إلهي سبحانه وتعالى عبسي ديسي قف وليبو ومسؤول إيه
oo meel mas'uul loogu dhigay ilaahay ka cabsoodo dadka ilaahay ugu cabsoodo ilaahay ugu cabsoodo hadii dawladda ay meel mas'uul kaaga dhigto khayaanaha sameeyay ha wixii oo dawladda ay ku dirto hooshaadi qabo ittaqi illaah ilaahay ka cabsoodo hal hadiis aan dadku u sheegaa hadiiskaas waxa waa FBI oo kula jiro hadda anaka intaan joognaa kiligaa mar meel ahaan karaa qof yorkaysa ma qof cidii arkaysa ma ilaahay yaa ii jeedo Allah ha ii jeedo mar qof walibo ilaahay ha ka cabsoodo hadii macallin aad tahay si fiican wax u dhig hadii takhtar aad tahay khayaanaha suubin dadka cirbad dhacay ha durin farmashiya furti farmashiya aasi يعني هاي سنين بس هل دا دعيها كينين إلهي كعبسوس مركب أمد الصومالي هالحديث أو إحنا قاعدين FBI يعني حواي FBI وخف قدتكو إلى لها يا وين إلك هذا وحق إلى له هو إلهك إله سبحانه وتعالى إلهي كعبسوس إلهي كعبسوس ها حفيس الوف دي سيدا عدها هوا خيانها سميني بحلو حتى قالك ومعناها وشخيص دا ها خياني مركب هذه أرنتها ومعناها daacadnimo oo Soomaali oo mid waliba mas'uul laga dhigo oo Ilaahay uu ka cabsado waa shacabna noolahay halkan hadiis Soomaali ku dhaqmaan ittaqi illaah haythuma kunt ilaahay ka cabso meel alla meeshii aad joogtid maka sasaw ana dinayga waxaan ku darsanayaa إن عليكم لحافظنا كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يسلونها يوم الدين وما هم عنها بغائبين تنيتا دبدا ببرنامج كنوكا مركز الهواء بكل مدونه وأني وأهلي بنقولوا إيه صاحبك شكا سجاع ما شاء الله هذا هو وخذ بيتي إذن الله مع السلامة إن شاء الله مع السلامة شكرا لما الدين إن شاء الله